Tous les matins, 7h, 9h, Imad Fla Radio, sur Shada FM. صباح الخير مرحبا بكم معنا على شدا اف ام هذه 7 دقائق. On est de retour après un bon week-end, un long week-end, un sympa week-end, un excellent week-end. صباح الخير ليلى كيم. Ça dépend pour qui l'excellent week-end. كادر على راسي. C'est ce que je me disais. صباح الخير. Ça va? Très bien. Et كلشي toi? مزيان؟ Oui. الله يبارك فيك. Tout va bien? Très bien, super. Et toi? كلشي لاباس؟ الحمد لله. الوغ هذا الويكاند اللي كتهضري عليه اللي ما عجبكش شنو دوزتي فيه؟ 12 توكاي. علاش؟ J'ai commencé le week-end avec un accident. اوه Ouais. امتى هادشي؟ Ben, vendredi soir. نهار الجمعة. Vendredi soir, pour bien démarrer le week-end, Hein? il y a une dame qui me rentre فين dedans. هادشي؟ Dans un rond-point. في دار بيضاء. في دار فين بيضاء. بلاصة في دار بيضاء؟ في بولفار اندي. شكون اللي غلط؟ هي. علاش؟ دخلت فيا من اللور. اه Elle s'est داكور. arrêtée. D'accord. Enfin, moi je me suis arrêtée et elle s'est pas arrêtée ou تخلت فيا. دونك ولكن هاد القضيه ديما ما نورمالمون ملي دي فوا تيقدر يكون هذاك اللي قدام هو اللي فوتيف ولكن فيو لا لوا تيكون ديما داك اللي لور مسكين هو اللي Non, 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 il y a les انت غادي fautifs. دير واحد فرانسيك ما عليك ما بيك. لا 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 c'était un rond-point. Je suis obligée de m'arrêter باش نخلي الناس يدوزوا وهي elle s'est pas arrêtée تخلت فيا من اللور et donc voilà. درتو Et- كوستا لا مازال. كوستا il se- كونستا Constat. Non, Mazel, il se trouve que dans tout Casa, dans toutes les voitures qu'il y a, dans toutes les personnes qui conduisent, il faut que je tombe sur quelqu'un que je connaisse. اي كتعرفيها Il faut, dans tout Casa, que je tombe sur quelqu'un que je connaisse. 7 مليون ديال البشر واحد الانسانه جات وضربت لك الطوموبيل ديالك. Et c'est qui? شكون؟ C'est une journaliste d'une radio concurrente. كاريمون لا هذه خدموها هذه بالعانيه. صيفطين هذه سيفيك باسكو انا جي انا راه يافي نيت واحد معاهم تو خدام زقني راه هربت لي. لا فوندردي سوار أنا ما زقلاتش. ils voulaient nous tuer le vendredi soir. بغاو يقتلونا نهار الجمعة في الليل. Donc voilà. Donc si elle m'écoute, je viens vous voir tout à l'heure pour faire un constat. واش درتي معاها؟ Mazel, j'ai son numéro de téléphone. Enfin, c'est quelqu'un que je connais. Donc Donc- ما تهربش. كدوز في راديو كونكورونت. Voilà. كدوز على لونتين. Voilà. نعيطوا لها ملي تكون عندها البرنامج ديالها نعيطوا لها وندخلوا معاها في الخط نقول لها الله Voilà. يخليك داك الكونستا خصنا نديرو راه شو كديري. نمشي نمشي معقول. ليلى Vers quelle heure elle est disponible, y a pas de souci. Enfin, voilà. vu هادشي اللي تيطرا لي ويكاند جو بونس كو الويكاند الجاي سي النوبه ديال الفدوى ولا ديال يونس ديال الواد باسكو انا كان الجمعه اللي فاتت C'est vrai. الويكاند اللي فات في اكادير. C'est vrai. ليلى كيم في Non, ça y كازا. est, c'est bon. ça marche Très bien. Alors, top 5 de la Tsba, les 5 signes qui montrent que vous allez bientôt être largué. Le top 5 du jour. Ouais, est-ce que ça arrive des fois qu'il y a des messages qui disent on ne films alors que c'est vrai, si dans votre Numéro 5. Madame Dialk, Facebook, t'as de statut d'elle dit marié mais peut étudier toute autre proposition. Pas de problème. Numéro 4. Les deux les gens بغاو يجوجوكم سولوكم واحد لا كيسيون اسي ديليكات اسمع لي الاخ ولكن يومين وانا كنتسنى فين المدام. Numéro 3. La page ديالها la page d'accueil ما بقاش google.ma mais rencontre.ma. Numéro 2. Madame ما بقاش كتشخر ما بقاش داكشي. En tout cas, c'est ce que disent vos collègues de travail. Enfin, c'est les femmes Numéro 1. Et enfin, le celui qui vit le plus maintenant, vous allez bientôt être largué. C'est que je sais comment le message de madame fait je t'aime. Voilà. Non, mais après, j'ai un message d'enfant, lol, je me suis trompé. C'était pas pour vous, monsieur. Voilà. Les astuces malines de Leïla. Reconstruire la maison, je sais pas. Walakin la décorer, oui. Ça, c'est possible parce qu'aujourd'hui, la tendance déco, c'est quoi? C'est la récupération. Ça consiste en quoi, c'est-à-dire les objets, les maquettes stamlouches, les vieux objets, vous pouvez les détourner de leur utilisation première. C'est-à-dire, au lieu qu'une table reste une table, vous allez prendre des morceaux pour en faire autre chose. Par exemple, on va dire une tête de lit. Vous pouvez assembler des planches de bois et le tour est joué, ça vous fait une tête de lit que vous pouvez triller au imma brut, imma douzo, une petite couche de peinture. Autre astuce pour la tête de lit, il a un coup par exemple des tissus, les maquettes stamlouches, ça peut être des foulards, des t-shirts, des vieux jeans, enfin bref, plein de trucs comme ça. Radit traito les tissus ensemble, bash un patchwork, ou ratalko sur le mur au-dessus du lit. Imma avec Chandiro talco. La Chandiro un patchwork. Un patchwork. Ah, d'accord, qui veut dire Un patchwork, c'est des les tissus ensemble. Aïe.
Voilà, c'est ça un Ça patchwork. s'appelle un patchwork. Ouais. Ok. D'accord. C'est ça un patchwork. علاش نشرحوا للمستمعين ديالنا Non, bien sûr, sans اللي كيسمعوا problème. لينا من انحاء المملكه patchwork. Bien sûr. Donc, head le patchwork, c'est-à-dire les tissus, toi, bête, les radits trito ensemble, radits alco, فوق la tête de lit, imma radiro une tringle à rideau, imma radit le sco sur les planches de bois, شنديروا radit alco sur اش هذا sur les ترانجل غيد شنو هو les tringles à شنو rideau. دير لي ترانجل العصا ديال الريدو تفضلي Non, mais là, ça, c'est pas Ouais. ça, le bâton. C'est ça. D'accord. c'est le ok, très- support support Ouais, d'accord, voilà. Ok. Donc, autre astuce, تقدروا aussi تديروا un porte-manteau original, comme dans des vieux tiroirs, des anciennes poignées de porte. Donc, ratardou had les poignées de porte, radit tlsqohom ou bien faire un petit trou sur les murs, et ça va vous faire un porte-manteau original près de la porte. c'est pas mal Tout simplement. زين هاد اللعبه هادي خيرة. C'est pas cher. اللوبه شو اسمه اللوبه ولا شنو اسمها هذيك الدايرة. السقطه عنده بزاف التسميات الفرخه عنده واحد الناس يقول الفرخه سي سا، السقطه اللوبه كاين شي سميه اخرى ديالها اللوبه ما بقاش كتسمى اللوبه Et plus vous avez des styles différents, et plus justement ça va être esthétique. Donc c'est une petite astuce originale, pas chère, utile et pratique. Autre astuce, تستعملوا des boîtes de conserve pour vos plantes par exemple. On utilise كنستعملوا بزاف les boîtes de conserve, غديروا juste un petit trou تحت la boîte de conserve pour que يخرج. l'eau تخرج. est-ce que ça marche Messi Viena ما Messi Viena. c'est bien Désolé, nous n'avons pas les mêmes références. oui مرحبا Donc, je disais, vous allez utiliser les petites boîtes de conserve pour vos plantes. Radelo un petit trou le tarte pour évacuer l'eau. Radelo, enfin, je suis à dire quelques il faut graines. l'odeur aussi hein c'est bien oui مرحبا Mais je crois, d'accord, ok, d'accord, très bien. Donc, ça vous fait des petites boîtes. Par exemple, dans la cuisine, vous pouvez mettre des plantes aromatiques, du basilic, du thym, etc., etc. Donc, ça vous fait une petite astuce déco. Autre et après l'astuce, ça c'est mon astuce préférée. Il faut juste que je le trouve. Les bobines de chantier. البوبينه Les grosses bobines, les sloka, les kedoro, etc. Donc vous allez récupérer la bobine, vous allez poncer un petit peu de vernis et ça vous fait une table basse écologique et économique avec un joli style. bois brut. Et c'est vraiment très joli. Moi, si quelqu'un a une bobine, ستيل تكنيسيان. مزيان c'est اللعبه ça, c'est très esthétique en plus et c'est dans la tendance. Donc voilà. فينا من برلين عبد الحق صباح الخير صباح الخير عليكم اخويا صباح الخير وسيدي سعديكم وسيدي بالجو حنا اخويا هنا راه كاينه موان 12 moins 12 موان 12 je t'explique في الاستوديو aussi كاين moins 16 في الاستوديو لداخل علاش لا كليم مكوانسيه في moins 17 ولا moins 16 وصباح هنا ساكاي جو تدي با اخويا عبد الحق صباح الخير الوغ عبد الحق واش انت دوزتي داك الاكسبيريونس ديال اللوحم انا حيت تزوجت مغربيه ومرتي مغربيه وتوحمات هنا ما كاينش لوحم ما كنسمعش به ما هي جا واحد اللوحم اخويا عليه كلاص مع داك الخيار اللي مرقد وو لي كلاس مع الكورنيشون هكاك اخويا مع الصباح أه؟ لي كلاص كاين في الثلاجه لي خيار واحد النهار ما كانش مشيت انا خيار مع ماشي سيديني مشيت حتى للوطيل كونكومبر وحليت لك خدام سوشاف وحليت البيرو دخلت سيدي الكوزينه وجبت الخيار وجبته هنايا ناري قالت المدام واش قالوا لك الكاميرات خدامين قالوا السيجه دخل بالليل واخد الخيار اش بغا يدير بالخيار لا الصباح قلت انيت للشاف دو كويزين ديالي تا هو وقلت ليه وقع قال لي هادشي انا ما كنعرفوش هنايا قلت ليه راه وقع قال لي ما كاين حتى مشكل هادشي عبد الحق لقاو ليه السميه بالالمانيه لحم كيفاش كتقولوا ليه بالالمانيه لا ما كاينش هما كياكلوا ولكن الراجل كيتوحم اكثر من المراه هنايا كيولي ياكل معاها كذوب على الله حرام ملي كتحمل المراه حتى الراجل كيغلط تبارك الله كتسمع لك في لوخم وواحد النقطه اخرى بغيت نقول لهم انا الوالده ديالي كانت توفات وتزوج الوالد ديالي مرت الوالد ملي كانت بغات تولد اختي كانت كتوحم عليا كنا كنكونوا باركين كناكلوا وكتزيد تقرصني تحت من الطبل غير حنان مرات الاب هذاك
كتشمش الريحه ديالي ما كتشمهاش. ولكن دابا واش انت متاكد عرفتي شكون اللي تيق راسك ولا لا؟ راه حيت كاين المهم. لا والله لا هي وباقا كتجبداني دابا حتى اختي حتى هي وراه كبرنا كنا وحتى هي مسكينه مرا كبيره وهذه والله الا باقي ملي كندخل المغرب نيت كتجبداني نانيت. شكرا بزاف عبد الحق اللي عيط لنا. لا شكرا جزيلا ميرسي على هذه لاميسيون اخويا وبون سومين اخويا. ميرسي سي فري. يونس جواب كيهضر على الماتش ديال المغرب نيجيريا. دونك هاد البوز جاينا من الخليج. الماتش وقعنا في لافريك كلشي المغاربه سكتوا داروا عين شافتش عين ما شافتش. فوالا داكشي اللي وقع. بقاو نهار الاخر نهار الحد ويجي واحد البوز جا من الخليج جاي. منين بالضبط؟ جاي من لي بي دي غولف. ماشي بلادنا بلاد شي وحده فيهم ما عرفتش بالضبط. لا بالضبط ما عرفتش ما نكذبش عليك. جاي من تما. اييه شنو فيها هاد البوز؟ جاي واحد التصويره اللي فيها المنيه غير كيصلي. اييه ولاعب نيجيري غيماركي عليه كيصلي في التيران. اييه هي فاش طاح ديك اللقطه اللي طاح فيها المغربي. البيت الرابع اللي تماركا على بصراحه ما خلا فمي ما دار فمي ما يصلح السيد. كاتبين عليها لاعب يصلي في الملعب ان لم تترك لايك فاعلم ان الشيطان منعك. يعني لا ان توكا سي اون ريفيان على الماتش ديال جو سي با شنو وقع بزاف داكشي فهمتي لا يمكن ابدا. ان توكا غيكون بن عبيشه دوز اخيب نهار ديالو في حياته هو هذاك النهار هذاك. صافي Imad Fla Radio sur Shada FM. شو المراكش معنا نعمان. صباح الخير نعمان. صباح الخير با ايمان صباح. كي داير با نعمان لاباس عليك؟ كلشي مزيان الله يحفظك. زين ايامك كي داير كلشي هو هذاك؟ ليكيب كلها ناشطه. ليكيب كلها ناشطه. ناشطه ديكالاج عندك يونس جواب. الو نعمان قول لي واش انت عشتي هذه القضيه ديال اللحم؟ اخويا انا باقي فيها باقي حاصل فيها. الله وعاود لي. انا باقي وعندي واحد المدام اخويا تحمل على الحاجه اللي ما كايناش. ناري اختي والله انا تيبدا يضرب ذاك مراكش الشمال الجنوب باش تجي يقلب على ديك الحاجه اللي بغات. بحالاش اللي ما كاينه بحالاش واحد شي كان شويه تقريبا تحمت لي على الخوخ. تقدر تلبس وديك راس من باش تحمد على الخوخ. نعمان ما كاينش هو تيجي من الارجنتين وي خويا. نعمان انا في راسي انا كنتوحم هذا الصباح هذا كنتوحم على لا سانتور دو سيكوريتي. ركب الله يرحم بها الوالدين. صافي تفضل. صافي انا وفت كاع. يلا زيد مرحبا. قلت لك حبيبي تحمت لي على الخوخ. قلت لك ما كاينش ديك لا سيمين كاع كلها ما لقيتو جدرت مراكش كامل ما كاينش. لا الخوخ زعما كاين الخوخ لا هو كاين في كازا في مراكش مع كي قال لك الفريكو ما الفريكو تيخباش ليهم ديك الهضره فهمتيني. انا اخويا عيط لينا نصيفطوا لك ستوك ديال الخوخ. هذه اللي فلتات ليا والله الا دابا من غدا نصيفطوا لك اسيدي كرتونه ديال الخوخ. تسالي عاود عيط لنا. حليت المشكل الخوخ ملي حلينا مشكل الخوخ جابت لي كرموس العنسيه حتى هو. ايوا زين غتجيبوا هذا. ايوا هذا اللي بغينا نجيبوه ولا كنجير. شكرا بزاف نعمان. ميرسي بوكو عيطينا من مراكش. ميرسي ليكيب كامله ميرسي اتوا. مبروك الله يبارك فيك. ايوا فسمعنا بان البحر ديال الدار البيضاء كيتباع للخليجيين. باعوه كلاكخيس خصنا نبيعوا كلشي اللي عندنا كنبيعوه. البحر باعوه. دونك خرجنا سولنا المواطنين هذا الويكاند قلنا لهم فوالا شنو داركم البحر غادي يتباع. شوفوا لا رياكسيون ديال الناس. ما بان لي شيء انا ما عنديش علاقه كاع بالسباحه ولا انا البحر ما عنديش معاه. حتى انا ما كنتبحرش. انا ما كنمشيش ما كنديرش السباحه. انا احسن لي نمشي للريف مناطق الريفيه وصافي. هذا دخلت هادشي اللي بغاو يديروه حشومه عليهم ديال بصح واللي ما عندوش ما يهمش. اللي ما عنده نمشيو للمحمديه ولا نمشيو للجديده عاد خصك فلوس ترونسبور مشكله. لا بيان سور ما متفقش 100%. ما بغاش هاد السيد هذا. شوفوا تدخل الثالث. نقول لك انا ما كنعمرش كاع البحر. رمضان فين كنعمر البحر صافي. الشهر ديال رمضان اللي كندوز فيه خصهم يخليو لينا البحر فين ندوزو الشهر ديالنا. هادشي اللي كاين. الوغ هذا المتدخل الاخير هذا كنظن انه هذا السيد هذا لونجسترومون دار معاه 10 4 الصباح ولا 5 الصباح. ديما البرا اللي كيدير لنا رزقنا ماشي. ديما هنايا ما كيمنعونا في هاد البلاد هادي. ديما هنايا كيديو لنا الكوار والخليجيين وحنا لا شيء صافي. هنايا هاد المغاربه ديالنا خصهم هما يعطيونا حنا راس السوق ماشي حنا يجي براني يدينا رزقنا.
صافي فوالا دونك الناس كانوا شويه ظريفين ما بغاوش توكا ما بغاوش البحر يمشي واحد قال لك اسيدي ما عنديش مع البحر ما عنديش مع العوم يديو واحد قال لك كي غنديروا دابا مشيت للمحمديه باش نعوم مشكله الله ينور مصيبه. Rendez-vous demain matin à 7h avec Imad Kotbi et toute son équipe.